اي منهنجا امتيو! جي چاهيو ٿا ته الله توهان سان محبت فرمائي. ابا ڪير نٿو چاهي ته الله جا محبوب نه ٿيون؟ هر ڪو چاهي ٿو ابا الله راضي ٿئي. چاهيو ٿا ڪي نه ڪونه ٿا چاهيو؟ هر ڪنهن جي دل اها چاهي ٿي ته الله راضي ٿئي. رب پنهنجي رضا جا در کولي. ۽ الله جنهن تي راضي آهي نه پٽ ان جا ٻيڙا پار آهن. ۽ حبيبن ڪريمن فرمايو جنهن تي هڪڙي نظر ڪرم الله تعالي فرمائي هڪ نظر هڪ نظر ڪرم فرمائي ته الله تعالي جي هڪ نظر پوڻ سان ان جي مٿان جهنم جي باهه حرام ٿي ويندي. اهو ننڍي ۾ ننڍو فائدو ان کي اهو ملندو جنهن تي رب جي نظر شفقت ٿي وڃي. الله پنهنجي نظر قدرت فرمائي، ننڍي ۾ ننڍو فائدو اهو ٿيندو جو ان جي مٿان جهنم جي باهه حرام ٿي ويندي. اسان به چئون مولا ڪرم ڪر، اسان جي مٿان نظر ڪرم فرما مولا ڪرم ڪر. الله جي قرآن فرمايو، اي مسلمانو! ان ڪنتم تحبون الله جي چاهيو ٿا الله توهان سان محبت فرمائي، حبيبن کي حڪم ٿيو ته حبيب چئو پنهنجي امت کي، چئو دنيا وارن کي، فاتبعوني مون محمد ڪريم جا پيروڪار بڻجي وڃو، منهنجي گس تي هلڻ وارا بڻجي وڃو ته يحببڪم الله الله توهان کي پنهنجو محبوب بنائي ڇڏيندو. رب توهان سان محبت ڪندو، رب پاڻ محبت ڪندو. گراڙي وارا الله ٿو فرمائي مان پاڻ تو سان محبت ڪندس. الله جي محبت رکي ته پوء ان کي لهر نه ڪو لوڏو به. هي هي دنيا الله جي آ. ماڻهو چوندا ته اسان جي حڪومت آ، هر ڪو پنهنجي حڪومت تي ٿو ڪري پر حڪومت لله ملڪ السماوات والارض زمينن آسمانن جي بادشاهي الله وٽ آ. سمجهو ٿا ڪي نه ڪونه ٿا سمجهو؟ حڪومت الله جي آ، بادشاهي الله جي آ، پر الله ٿو فرمائي توهان مديني واري سائين جا پيروڪار بڻجو، منهنجا محبوب ٿي ويندؤ. جڏهن الله محبت فرمائي، رب جي محبت نصيب ٿي وڃي، ٻانهو دعا گهري دعا رد نه ٿيندي، ٻانهو ڪلمو پڙهي زبان کولي رب رد نه ڪندو، جيئن تون چوندو ويندين الله ڪرم ڪندو ويندو. ڀلي ۾ ڀلي واٽ اها آهي جيڪا مديني واري سائين ڏسي آهي. رب جي محبت به ملندي، آخرت جي عذابن کان نجات ملندي، جهنم جي باهين کان عذاب کان نجات ملندي، دنيا جي ڏکن کان، دردن کان، غمن کان، تڪليفن کان الله پاڻ نجات ڏيندو. رب ٿو فرمائي، جيڪو مون الله جو بڻجي وڃي، ان جي لاء مان الله آسانيء جون راهون پيدا ڪندو آهيان. محبوب جي ذريعي رب جي محبت ملندي. ومن يتوڪل علي الله فهو حسبه هاڻي جڏهن الله جو در ملي ويو، رب تي ڀروسو ملي ويو، الله ٿو فرمائي فهو حسبه پوء ان جي لاء الله ڪافي آهي. اڄ پريشان آهين سائين چاچو ڪاوڙجي ويو مائٽ ڪاوڙجي ويا نفعو نقصان جو پرواهه ڪيو ويٺو آهين هيئن ڪندس ته هيئن ٿيندو هيئن ڪنداسين ته هيئن معاملو ٿيندو هيئن هونئن جي نه سوچ اهو سوچ ته الله ڪيئن راضي ٿيندو رب ڪيئن راضي ٿيندو رب جو در وٺ ٻيڙا پار ٿي ويندا وري جو سبحان الله ۽ شيطان چڙهيو ويٺو آ جو چئني پاسي مسلمان هيڏي هوڏي ٿئي ته ڳٽيء ۾ ڳچ ڳٽ وجهانس سمجهو ته هڪڙو بزرگ هجي حج تي ويو وڏو الله جو ڪامل ولي ٿي گذريو آ مونکان نالو ذهن تان لهي ويو آ وڏو ڪامل ولي ٿي گذريو آ حج تي ويو ته ڏٺائين ته بيت الله جي دروازي تي شيطان بيٺو آ شيطان بيت الله وارن کي شيطان نظر ايندو آ انهن کي خبر آ شيطان ڪير آهي بزرگ هيو ولي الله هيو ته ان کي چيائين ته شيطان جي هٿ ۾ هڪڙو جيئن پٽو هوندو آ نه مهار ٿيندي آ گهوڙي کي گڏهه کي هڻندا آهن مهار پٽو وجهندا آهن لغام. لغام جنهن کي سڏبو آهي اهو لغام هٿ ۾ هجيس. ته هن بزرگ وڃي پڇا ڪئي ته ڇا جي لاء؟ چيائين ته هي منهنجا يار آيا آهن هتي طواف ڪرڻ جي لاء، نڪرن ته لغام هڻان نه. آيا آهن منهنجي لاء، الله جي لاء، پر هتان نڪرن ته لغام وجهان. ته ان بزرگ چيس ڀلا تنهنجي ماڻهن ۾ منهنجو نالو به آهي ڇا؟ ته ڪن ۾ کلي چيائينس ته توکي مان بغير لغام جي پڪڙي ويندس. شيطان وليء کي پيو چوي، ايڏو حرامي آهي شيطان، ايڏو نڀاڳو آهي. چي ائين ڪيئن ٿيندو، مان عابد زاهد فقير ماڻهو، تون منهنجي ويجهو ڪيئن ايندين؟ چي ڏسجي، ملهه ڪري ڏيکاريندوسانء. اي بزرگ حج تان واپس موٽيو، سفر ڪندو آيو، ڪندو آيو، هڪڙي جاء تي نهر هئي، نهر، نهر تان پار اڪرڻو هيو. سو بزرگ ته ترڻ ڄاڻندو هيو. ٻيڙي ڪونه هئي، چيائين ته هاڻي ڀلا تري پرئين پاسي پهچان. ان تي چڙهيو. ٻيڙي تي، ٻيڙي نه بلڪه پاڻي ۾ وڃڻ پيو لڳي ته هڪڙو وڻ جي هيٺان همراهه نظر آيس. ٽنگن کان معذور هيو، ٻانهن کان رونڊو هيو، اکين کان انڌو به هيو. چيائين بابا آهي ڪو الله جو ٻانهو جيڪو مون کي درياء پار اڪاري. ابا ڪٿان آيو هئين؟ ڪير؟ چي حج تان آيو هوس. قافلو هيو، قافلو مون کي وساري ويو آهي هتي. هاڻي درياء پار اڪرڻو آ، مون کي ڪير پار اڪاري ته وڃان مان، پريان ڪو سواري جو بندوبست ڪيان، سامهون آبادي آ. بزرگ کڻي ڪلهي تي ويهاريس، هل توکي پار ٿو اڪاريان. درياء جي وچ تي پهتا ته اهو انڌو پيو چويس ڪن ۾، توکي چيو هيم نه ته مان توکي بغير لغام جي تنهنجي ڪلهي تي چڙهي ويندس. اهو شيطان هيو نڀاڳو. سمجهو ٿا ڪي نه ڪونه ٿا سمجهو؟ شيطان ايڏو پليت آ، ايڏو خبيث آ، انسان جو وڏي ۾ وڏو دشمن آ. الله تعاليٰ جيڏي مهل شيطان کي چيو نڪر، آدم کي سجدو نٿو ڪرين، فاخرج فانڪ رجيم، نڪر منهنجي جنت مان تون لعنتي آهين، ته شيطان چيو مولا جي ڪڍين ٿو ته پوء هڪڙي مهلت مون کي ڏي. چي ڪهڙي مهلت ڏيان؟ چي قيامت تائين مون کي زنده رک. الله سان معاهدو پيو ڪري شيطان ان وقت ۾. قيامت تائين مون کي جيئرو رک، جي جيئرو رهي ڇا ڪندين؟ رب کي چيائين ته تنهنجي ٻانهن کي مان گمراهه ڪندس، انهن جي اڳيان ايندس، انهن جي پويان ايندس، انهن جي سامهون ايندس، انهن جي هيٺان مٿان ايندس، انهن جي رت ۾ گردش ڪندس، جيئن رت نسن ۾ هلندو آ. شيطان پيو چوي، مولا تنهنجي ٻانهن جي رس جيئن رت هلندو آ، ائين مان رت وانگر انهن جي جسم ۾ گردش ڪندس، انهن کي گمراهه ڪندس. الله فرمايو، ڀل اجازت اٿئي، پر جيڪي منهنجا ٻانها هوندا، جيڪي مون رب تي ايمان رکڻ وارا هوندا، سي تنهنجي لغام ۾ ڪونه ايندا، وڃ وڃي گمراهه ڪر، جيڪي منهنجا آهن تن جي حفاظت ڪرڻ وارو به مان الله آهيان. ۽ مديني واري سائين فرمايو، شيطان ڪڏهن ماڻهن کان مايوس نه ٿيندو آهي، ايستاڻي گمراهه ڪندو آهي جيسين سڪرات جا غرغرا ايندا آهن ان ٽائيم تي به اچي گمراهه ڪندو آهي. سڪرات ايندي آهي نه ماڻهن تي جيئن ماڻهو کونگهرا هڻندو آهي ننڊ ۾ ته سڪرات مهل به ائين غرغرا نڪرندا آهن. حبيبن ڪريمن فرمايو جنهن مهل ماڻهو مرندو آهي بدڪار مرندو آهي ان جو روح جڏهن ان جي جسم مان قبض ٿيندو آهي ته ان جي جسم ۾ جيئن 70 تيرن تلوارن جا گهاء ڪجن ته روح نڪرندو آهي ان کي اڃا وڌيڪ اذيت پهچندي آهي پر مومن ٻانهو مرندو آهي ته ان جو روح جسم مان ائين نڪرندو آهي جيئن اٽي منجهان وار کي ڇڪي ٻاهر ڪڍبو آهي. وري چئو سبحان الله. ته دعا گهر مولا بري موت کان بچاء. ڪريم رب عزت وارو موت عطا فرماء. پٽ شيطان جي ور نه چڙهو. جيڪو ماڻهو الله کي ياد ڪندو آهي نه سڄي زندگي رب جو نالو ياد هجيس ته مرڻ وقت به روح نڪرندو اوڏي مهل به الله الله جي تنوار زبان تي هوندس. لا اله الا الله جو ورد هوندس. الله جو نالو زبان تي هوندس. سڄي زندگي الله کي ياد نه ڪيائين ته نالو ڪٿان رب جو ياد بيهندس. هڪڙو همراهه هجي حقو پيئندو حقو. تو حقو پيو پيئي، حقو پيئندو هيو، موت آيس، مرڻ وارو هيو، ماڻهن چيس ڪلمو ڀر، چئي ٿو ڦوڪ، ڦوڪ، حقو، حقو آڻي جو، ماڻهن چيس ڪلمو ڀر، چئي ڪلمو ڪيئن پڙهان، منهنجي زبان ڪلمي تي وري نه ٿي. حقو حقو ڪندي، ڦوڪ ڦوڪ ڪندي مري ويو. الله کان پناهه گهرو پٽ جو دل حقي سان هئي دل جو بدڪاري سان ته مرڻ وقت به جيڪو گاريون ڏيندو آهي نه مرڻ وقت به زبان تي گاريون هونديون اٿس قرآن پڙهڻ وارو مرندو ته زبان تي قرآن جاري هوندو. رب جو ذاڪر هجي مرندو زبان تي الله جو ذڪر جاري هوندو. وري چئو سبحان الله. مون تجربو ڪيو آ ڪئي ماڻهو مون ڏٺا آهن منهنجي ڏاڏي سائڻ هوندي هئي الله ان جي قبر تي ڪروڙين رحمتون نازل فرمائي دلبر سائين جي اما سائڻ وڏي ذاڪره ٻانهي هئي الله جي نيڪ صالح ٻانهي هئي اسان رات جو ٻين ٽين بجي اچون ته ان مهل ٽين بجي ويٺي صحن ۾ الله جو ذڪر ڪندي هئي. وفات مان سامهون هيس، منهنجي هنج ۾ اما سائڻ ساهه ڏنو ته ان وقت الله جو وڏو وڏي آواز سان ذڪر ڪندي ڪندي روح پرواز ٿي ويو. هو ذڪر سان جو دل هئي ته مرڻ وقت به ذڪر ياد اچي ويو. پٽ جي چاهين ٿو ته موت ڀلو ٿئي، الله ۽ ان جي حبيب سان دل لا ته ٻيڙا پار ٿي وڃن. عمل ڪبو ڪي نه ڪونه ڪبو؟ پوء تون مديني واري سائين سان دل لا نه پڙهو صلي الله عليڪ يا محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. الله جو قرآن ٿو فرمائي ڀلا جي گناهه ٿي ويا خطائون ٿي ويون زندگي جيڪا گذري وئي سا گذري وئي هاڻي ته الله ڏي موٽ ڪر هاڻي الله جي در تي تائب ٿي معافي وٺ قرآن سيکاريو آ ته رب کان معافي ڪيئن وٺبي آ؟ ڪيئن وٺون؟ الله جو قرآن ٿو فرمائي ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ منهنجا محبوب فرماء پنهنجي امت کي جي پنهنجي جانين تي ظلم ڪري ويٺا آهن پنهنجي جانين تي ظلم ڪيو اٿو ظلم با گناهه به ظلم آ پنهنجو پاڻ تي ظلم ڪرڻ آ، ٻئي جو حق کائين، پرائو مال کائين اهو ٻين تي ظلم ڪرڻ آ، پر جي گناهه جو ڪم ڪرين ته اهو پنهنجي جان تي ظلم ٿو ڪرين، پنهنجو پاڻ سان عداوت ٿو ڪرين، پنهنجو پاڻ کي نقصان ٿو ڏين، توجه ڏيو ادا ماڻهو تنهنجي قبر ۾ ابو ڪونه ايندئي، امان ڪونه ايندئي، ڀائر ڪونه ايندئي، يار دوست ڪونه ايندئي، اهو پٽ جيڪو تنهنجي جسم تي ڪک نه ٿو سهي، قبر ۾ توسان گڏ نه ايندو، اتي عملن صالحن جو پڇاڻو ٿيندئي. او مٺا! گناهه ڪري پنهنجو پاڻ تي ظلم نه ڪر. قرآن ٿو فرمائي، جي پنهنجي جانين تي ظلم ڪري ويٺا آهيو ته فاستغفروا الله، الله کان استغفار ڪيو، رب کان معافي وٺو، الله جي در تي اچي عرض ڪر مولا جهڙو تهڙو آهيان تنهنجو ٻانهو آهيان او منهنجا مولا مون کي معافي ڏي ۽ مديني واري سائين کي سفارشي بنايو واستغفر لهم الرسول. سبحان الله. ۽ نبي کي به عرض ڪيو يا رسول الله منگتو تنهنجي در تي آيو آ الله کان معافي وٺرائجو. وري چئو سبحان الله سائين کي سفارشي بنايو لوجدوا الله توابا رحيما الله کي ضرور رحم ڪرڻ وارو ۽ الله کي معافي ڏيڻ وارو لهندو. نبي کي سفارشي بنايو ان ۾ شڪ ئي ناهي ڪو تون عذاب ۾ پوندين تون پڪو پڪو جنتي آهين. گمان به نه ڪر ته ڪو مان جهنم ۾ ويندس پڪ ڄاڻ تون جنتي آهين. وري چئو سبحان الله اڃا زور سان چئو. منهنجي مرشد دلبر سائين فرمايو چئي ٿو مليا محبت وارن کي ديدار مديني ۾، ڇڏيا باريء بخشي ڪل بدڪار مديني ۾، مليا محبت وارن کي ديدار مديني ۾. او قرآن ڏنو آ ڏس اذ ظلموا انفسهم مدين جي ملي معافي مٽجن ٿا مڙو ئي غم الله ئي ڄاڻي ٿو اسرار مديني ۾، مليا محبت وارن کي ديدار مديني ۾. او جت غوث قطب ڪيئي ابدال به ايندا آهن، سائينء جي خزاني مان سي جهول ڀريندا آهن. سلطان سخي سرور آ شاهه مديني ۾، مليا محبت وارن کي ديدار مديني ۾. سو ڪيئن مديني واري سائين جي غلامي اختيار ڪبي ڪي نه ڪونه ڪبي؟ اڄ معافي وٺ الله کان، جيڪا زندگي گذري وئي سا گذري وئي، هاڻي جيڪي لمحا بچا آهن چئو ته مديني واري سائين جو در وٺنداسين. تائب ٿيو پٽ، گناهن ۾ فائدو نه رکيو آ، خطائن ۾ ڪو فائدو ناهي، رڳو پنهنجو پاڻ کي نقصان ۾ ٿو وجهين، دنيا ۾ به پريشان ٿيندين، قبر ۾ به عذابن ۾ پوندين، حشر ۾ به ڏٺو ٿيندين، نه مٺا سڀ ڪم ڇڏي ڪم اهو ڪر جنهن ۾ الله راضي ٿئي، مديني وارو سائين راضي ٿئي.